نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ ݙوہیں ہتھ بلند کر کے خیبر شکن، نعرۂ حیدری۔ پھر بھی بلند، نعرۂ حیدری۔ بآواز بلند صلوات پڑھیے۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لأہل بیتہ الطیبین الطاہرین المعصومین۔ سبحان اللہ۔ ولعن اللہ علی اعدائہم اجمعین من یوم عداوتہ الی یوم الدین۔ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہ۔ سبحان اللہ، بے شک۔ دعا ہے علی و بتول دا عظیم اللہ اس بابرکت اور مقدس ݙینہہ دا صدقہ تا قیامت اس بارگاہ مقدس کوں آباد اور شاد رکھݨ دی توفیق اور سعادت نصیب فرماوے۔ الہی آمین، الہی آمین۔ بیمار مومنین مومنات، اللہ آل محمد دی عزت دا صدقہ صحت کلی عطا فرماوے۔ الہی آمین، الہی آمین۔ ربیع الاول دا مہینہ ہے، میلاد مصطفیٰ دا مہینہ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ نے اپݨی لاریب تے بے عیب کتاب وچ فرمائے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے محمد، ہم نے تجھے دنیا والوں کے لیے، عالمین کے لیے رحمت بنا کر بھیجا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ جناب محمد مصطفیٰ ربیع الاول دے مہینے وچ سرکار دی آمد دیاں تاریخاں ملدیاں۔ اہل سنت دے نزدیک 9 ربیع الاول کنے گھن کنے 12 ربیع الاول تک جناب رسول خدا دی ولادت دیاں تاریخاں لکھیاں ویندیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اہل تشیع دے نزدیک 17 ربیع الاول رسالت مآب دی ولادت باسعادت دی روایت ملدی ہے۔ صلوات پڑھو محمد و اہل بیت دی ذات۔ اللہم صل علی محمد وآل محمد۔ جناب دے گوش گزار کرݨ لڳا، اللہ دی کائنات وچ ہر بندے دی دعا ہوندی ہے، ہر بندہ رحمت دا طلبگار ہے۔ واہ واہ۔ سبحان اللہ۔ اگر کوئی سنی ہے تاں بھی رحمت دا طلبگار ہے، سبحان اللہ۔ کوئی شیعہ ہے تاں بھی رحمت دا طلبگار ہے۔ بے شک۔ اگر کوئی بیمار ہے تاں بھی رحمت دا طلبگار ہے، صحت مند ہے تاں بھی رحمت دا طلبگار ہے۔ سبحان اللہ۔ تیمور بھائی، توجہ کریسو، اگر کوئی گھر وچ موجود ہے تاں بھی رحمت دا طلبگار ہے۔ سبحان اللہ۔ اگر کوئی سفر دے اتے ہے تاں بھی رحمت دا طلبگار ہے۔ سبحان اللہ، بے شک۔ اگر کوئی زندہ ہے تاں بھی رحمت دا طلبگار ہے۔ اگر کوئی دنیا توں ٹر ویندے تے سارے مسلمان مومن رل کے اوندی قبر تے ٻہہ کے ہتھ دعا دے چا کے آہدن، میݙا اللہ ایندی قبر تے کروڑاں ہاں رحمتیں دا نزول فرما۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ میں عرض کیتے کہ ہر بندہ رحمت دا طلبگار ہے۔ صحیح۔ کہیں مسلک نال تعلق رکھدے، کہیں فرقے نال تعلق رکھدے، کہیں مذہب نال تعلق رکھدے، طلبگار رحمت دا ہے۔ بے شک۔ سبحان اللہ۔ آؤ ذرا ݙیہدے ہیں رحمت ہے کیا؟ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ رحمت ہے کیا؟ ہے کیا؟ تہاݙے کولوں پچھداں یا میں چا ݙسینداں؟ اچھا، نہ تہاݙے کولوں پچھداں، نہ میں ݙسینداں، اللہ کولوں پچھدے ہیں، رحمت ہے کیا؟ واہ، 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 ماشاءاللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ حق یا علی۔ نعرۂ حیدری۔ حق یا علی۔ نعرۂ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سبحان اللہ نے اپݨی لاریب تے بے عیب کتاب وچ فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین، اے میݙا حبیب، میں تیکوں سراپائے رحمت بݨا کے بھیڄے۔ سبحان اللہ، بے شک۔ میݙا اللہ کے تک رحمت بݨائی؟ خالق پیا فرمیندے، عالمین واسطے رحمت بݨائے می۔ میݙا اللہ محمد مصطفیٰ دی رحمت دی حد کتنا ہے؟ اللہ وت قرآن وچ فرمائے، الحمد للہ رب العالمین۔ خالق پیا فرمیندے، جے تک میں اللہ دی ربوبیت دی حد ہے، اتھ اتھ تک محمد مصطفیٰ دی رحمت پڄدی۔ واہ، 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 ماشاءاللہ۔ میں عالمین دا رب ہاں۔ سبحان اللہ۔ رسول خدا محمد مصطفیٰ عالمین واسطے رحمت بݨا کے بھیڄے۔ سبحان اللہ، بے شک۔ جناب رسول خدا رحمت للعالمین ہن، رحمت ہن۔ اچھا، آؤ ذرا ݙیکھوں، رحمت جو ہے، ایندی عملی تفسیر کتھاں ݙتی سی؟ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ مکے دے وچ موجود ہک ٻڈھڑی عورت ہے، تاریخ آہدی ہے 80 یا 85 سال دی عمر ہئی سی۔ جݙاں ایندے کناں تے آئے، آکھے نے کہ عبداللہ دا یتیم جوان تھی ڳئے، محمد مصطفیٰ، جیندا ناں محمد مصطفیٰ ہے، او اللہ دے دین دی تبلیغ ودا کریندے، بتیں کنے رکیندا ودے۔ ایں جݙاں سݨیے، آہدی ہے، میں مکے کنے دور لڳی ویندی ہاں، ہݨ میکوں پک لڳ ڳئے، اے جیڑھا عبداللہ دا یتیم جوان تھی ڳئے، اے او اللہ ودا منویندے جیکوں ݙٹھا وی نسے، او اللہ ودا منویندے جیکوں ݙٹھا وی نسے۔ تے ساݙے بتیں جیڑھے پیو ݙاݙے کنے اساں انہیں دی پوجا کر ڄلے ہیں، انہیں بتیں کوں تروڑݨ دا حکم ودا ݙیندے تے بتیں دی خلاف ورزی ودا کریندے، او اپݨا اللہ ودا منویندے۔ تے وت ڄاݨدی آہدی اے، آہدن جیڑھا ایکوں ݙیہدے او اوندا تھی ویندے۔ واہ، سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ حق یا علی۔ جیڑھا بھی محمد مصطفیٰ نال ملاقات کریندے، پہلی ملاقات وچ رسول دا تھی ویندے۔ آہدی اے، اے نہ ہووے کہ اے میکوں ملے تے میں وی اوندی تھی ونڄاں، ایں کنے بہتر ہے کہ میݙے جیڑھے ہن میکے، میݙے جیڑھے ہن پیکے، او مکہ کنے دور پہاڑیں دے دامن وچ رہندن۔ ایں ارادہ کیتے کہ میں مکہ چھوڑ کنے اتھ دور لڳی ویساں، تاکہ میکوں محمد مصطفیٰ نال ملاقات نہ کرݨی پووے۔ واہ، واہ، سبحان اللہ، بے شک۔ اے اپݨا سامان ٻدھ کنے، ڳنڈھوکڑی ٻدھ کنے، ٻہوں وݙا سامان، ٻہوں وݙی ڳنڈھڑی ٻدھ کنے، 80، 85 سال دی عمر ہس۔ جݙاں اے اپݨے گھر دے ٻاہروں اپݨی ڳلی اچ ول کھڑی ہے، ہݨ ایندے کنے سامان دی ڳنڈھڑی چڑھدی نہ ہئی۔ پریشانی دے عالم اچ اے ضعیفہ، اے 80، 85 سال دی ٻڈھڑی، اے پریشانی دے عالم اچ انتظار اچ ہئی، کوئی آوے جیڑھا میݙے سر تے سامان رکھواوے تے میں اتھوں سفر کر ونڄاں۔ یا یکایک ہک جوان نمودار تھئے، جیڑھا جوان ڳلی دے موڑ اچوں آئے، ایں ٻڈھڑی تے نگاہ پئی اس، آن کے ݙیکھ کے پچھدن، اے ضعیفہ، کہیں کوں ڳولیندی کھڑیں؟ واہ، واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آہدی اے، جوان، تیکوں سنڄاݨدی تاں نمی، تیݙا ناں وی نہیں ڄاݨدی، لیکن میکوں کوئی غرض ہے، غرض اے ہے کہ میں کہ سامان چویندا نہیں، توں اے میݙے چوا کے سر تے رکھوا چا، میں سفر پئی کریندی ہاں۔ اے جوان ایندے پاسے ݙیکھ کے آہدے، ضعیفہ، تیݙے سر تے رکھاواں، توں ہیں ضعیفہ، تیݙے سر تے رکھاواں، توں ہیں ضعیفہ۔ میݙی جوانی برداشت نہیں کریندی، میں تیݙے سر تے رکھاواں، آ اے سامان میݙے سر تے رکھوا تے تیکوں تیݙی منزل تک پڄاواں۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک۔ آہدی اے، توں میݙا سامان اپݨے سر تے رکھ کنے میکوں پچیندیں، میں جتھاں ونڄݨے او منزل دور ہے، توں میݙے نال اجرت مکا، بعد اچ توں ایں نہ آکھیں کہ میں اتنی اجرت گھنداں یا احسان کیتے نی، میں تیݙا احسان بھی نہیں چاہندی، ہݨ میݙے نال اجرت مکا، توں اجرت کتنا گھنسیں؟ اے جوان ݙیکھ کے فرمیندے، جݙاں تیݙی منزل تک پچیساں، میکوں میݙی اجرت ہی مل ویسی۔ واہ، واہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ سامان چا کنے اس جوان نے اپݨے سر تے رکھیا۔ اڳوں اڳوں جوان ٹر پئے، پچھوں پچھوں ضعیفہ ٹردی آندی ہے۔ اڳوں جوان ٹردا آندے، پچھوں ضعیفہ ٹردی آندی ہے۔ ٹردیں ٹردیں راہ دے وچ تھی ڳئے اندھیرا، مغربین the time تھی ڳئے، مغربین the time تھی ڳئے، چندر نے روشنی نمودار کیتی ہے، ستارے نے روشنی نمودار کیتی ہے۔ سفر تھیندا رہ ڳئے، سفر تھیندا رہ ڳئے، ٻڈھڑی سفر بھی ݙیہدی رہ ڳئی ہے، جوان کوں بھی ݙیہدی رہ ڳئی ہے۔ ایکوں نہ اپݨی بکھ دا احساس تھئے، نہ تس دا احساس تھئے، نہ سفر دی تھکاوٹ دا احساس تھئے۔ ایں جوان دے کٹھے سفر کریندی ہوئی ݙٹھے سی، چندر بھی لہہ ڳئے، ستارے بھی گم ہو ڳئے، ݙٹھے سی ول روشنی بھی ہے پئی، ایں روشنی دے عالم وچ حیران بھی رہ ڳئی ہے، پریشان بھی رہ ڳئی ہے۔ وت سوچیندی ہے، میݙا سفر بھی تھیندا پئے، جوان چپ کر کے سفر بھی کریندا پئے، میݙی منزل تک میکوں پچیندا بھی پئے۔ تاریخ آہدی ہے، ادھ رات گزر ڳئی، ادھ رات گزر ڳئی۔ نماز شب the time تھیندا پیا یا، پہاڑیاں دے دامن اچ اے جوان بھی پہنچ ڳئے تے ضعیفہ بھی پہنچ ڳئی ہے۔ جݙاں ضعیفہ ہک دروازے تے پہنچی ہے، دروازہ کھڑکائے سی، دروازہ کھڑکا کے آہدی ہے، دروازہ کھولو۔ جݙاں دروازہ کھولو، کھڑکیندی رہ ڳئی ہے، کافی دیر تک دستک ݙیندی رہ ڳئی ہے۔ میں تے آہدا رہنداں، جیڑھے ستے پئے ہن کافر، جیڑھے ستے پئے ہن کافر، غفلت دی نندر ستے ہوئے کافریں کوں کیا پتہ ہا کہ نماز شب the time کیا ہوندے، صبح دا ویلا کیا ہوندے، صبح اٹھݨ دے فائدے کیا ہوندن۔ جݙاں کافی دیر دروازہ کھڑکیندی رہ ڳئی، کافی دیر دے بعد ہک بندہ اٹھے، اوں دروازہ کھولے، جݙاں ایندے توں دید پئی سی، آہدے، اتنی سفر کر کے رات دے ایں ویلے توں کیویں؟ واہ واہ، سبحان اللہ، سبحان اے آہدی ہے، میں کنے کیوں تے کیویں نہ پچھ، جلدی کر، دروازہ کھول، اے میرا سامان ہے، ایکوں وی گھر دو درو ڄل۔ اتھاں جیڑھا مکے دے وچ ہک آمنہ دا یتیم آ ڳئے، ہک عبداللہ دا یتیم آ ڳئے، او اے جیڑھا کوئی جادوگر ہے، اے جیڑھا کوئی اثر ہے اوندی نگاہ اچ، اے جیڑھا کوئی اوندے اخلاق اچ، اوندے کردار اچ کوئی اے جیڑھا اثر ہے، جیڑھا بھی اوکوں ملدے، ہوندا تھی ویندے، اوندے ݙر کولوں میں بھڄ آئی ہاں۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ جݙاں ایندا سامان ایندے گھر دے وارث چا کے اندروں گھن ڳئے، وت سارے پچھدن، اے جیڑھا لمبا سفر جو کیتی، جنگل وی ہن رستے دے وچ، پہاڑ وی ہن، رات دی تاریکی وی ہئی، تیکوں ݙر نہیں لڳا، تیکوں درندے نقصان نہیں پہنچایا، تیکوں بھیڑیے نقصان نہیں پہنچایا، توں سفر اچ تھکی وی نہیں، تیکوں بکھ دا احساس وی نہیں تھیا، تیکوں تس دا احساس وی نہیں تھیا۔ ایویں سارے دے پاسے ݙیکھ کے آہدی ہے، جیڑھے جوان دے کٹھے میں سفر کیتے، جݙاں میکوں بکھ دا احساس وی نہیں تھیا، جݙاں وی بکھ دا احساس تھیوے ہا، اے میکوں اپݨے ہتھ نال کھاݨا وی کھویندا ہا۔ جݙاں تس دا احساس تھیوے ہا، اے میکوں اپݨے ہتھیں نال پاݨی وی پلیندا ہا۔ وت اے گھر والے سارے ݙیکھ کے آہدن، اے جیڑھا جنگل دا سفر جو کیتی، توں ݙری نہیں؟ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آہدی، جیڑھے جوان دے کٹھے میں سفر کیتے، جیڑھے جوان دے کٹھے میں سفر کیتے، جیڑھے جوان دے کٹھے میں سفر کیتے، اوندے چہرے دے اتے، اوندی پیشانی اچ نور اتنا ہا، اوندی پیشانی اچ نور اتنا ہا، جݙاں سورج چندر دی روشنی ختم تھئی ہے، اوندے چہرے دا نور اتنا ہا، جنگل دے وچ اندھیرا کائنا ہا، روشنی ہے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ اے آہدن، جنگل دے وچ تیکوں بھیڑیے، تیکوں جنگل دے جانوریں نقصان نہیں پہنچایا؟ آہدی ہے، میں ہک دفعہ خوف زدہ تھئی ہاں، جݙاں میں ݙٹھے جنگل دے بھیڑیا، جنگل دے خونخوار درندے میݙے پاسے آندے پئے ہن، جا انہیں کوں میں اپݨے پاسے آندا ݙٹھے، میں ݙر ڳئی ہاں۔ میݙا ارادہ ہا میں ایندی کنڈ دے پچھوں لکدی ہاں۔ آہدی ہے، انہیں درندے کوں ݙیکھ کے میں ایندی کنڈ دے پچھوں لکدی ہاں، جݙاں لک ڳئی ہاں، وت احساس تھئے، اے درندے تاں ایکوں نقصان پہنچا ویسن۔ آہدی ہے، میݙی حیرانگی دی حد مک ڳئی ہے، جݙاں او درندے ایندے قریب آئن، ایندے قدماں تے جھک ڳئے۔ واہ، سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ جݙاں ایندے قریب آئن، اس جوان دے قدمیں اچ او بھیڑیے جھک ڳئن، او درندے جھک ڳئن، او جنگلی جانور جھک ڳئن، ایندے قدمیں کوں چم کے پچھوں تے ہٹ ویندے ہن۔ او آہدن، او جوان ہا کیسا؟ واہ واہ، سبحان اللہ۔ اچھا، اے جا اتنی جو چنڳا جوان ہا، اتنی سوکھا سفر کرائے، اتنی تیݙی خدمت بھی کیتی ہے، اتنی عزت دا مالک ہا، اے ضعیفہ ݙیکھ کے آہدی ہے، میں اوندیاں تعریفاں کرݨ اچ جیڑھا نا ساری رات ٻیٹھی رہواں، تعریفاں نہیں مکدیاں۔ تہاکوں اے وی ݙساواں، جیڑھے پاسوں اساں گزردے ہاسے، جنگل دے درخت جھک جھک کے، جھک جھک کے، جھک جھک کے ایندی تعظیم کریندے ہن، اونکوں سجدہ کریندے ہن، اوندے قدماں دے اتے بوسے گھندے ہن۔ اے سارے ݙیکھ کے آہدن، اچھا، او جوان جیڑھا ہا، تیݙے کولوں اجرت تاں ڈھیر ساری گھدی ہوسے۔ آہدی ہے، میݙی حیرانگی دی حد مک ڳئی، جݙاں میݙے دروازے تے میکوں میݙی منزل تک پچیس، میں اوکوں آہدی رہ ڳیاں، جوان میݙے کول اجرت گھن، جوان میݙے کول اجرت گھن۔ لیکن عجیب جوان ہا، میݙے پاسے ݙیہدا ہی ہا، مسکراندا ہی ہا، میݙے پاسے ݙیہدا ہی ہا، مسکراندا ہا، مسکرا کے آہدا ہا، جݙاں توں منزل تک پہنچ ڳئیں، میکوں اپݨی اجرت مل ڳئی۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ جݙاں اوندے خاندان دے بزرگ پادری نے اے سارا حال سݨیے، اوکوں آہدے، ولا ݙساواں، اے جیڑھا جوان تیکوں چھوڑ ڳئے، اوندی قد و قامت کینجھی ہئی، اوندے خد و خال کینجھے ہن، اوندی صورت کینجھی ہئی، اوندا ٹرݨ دا انداز کیسا ہا، اوندا ٻولݨ دا انداز کیسا ہا۔ جݙݨ اے ضعیفہ اوں پادری کوں ݙسیندی ٻیٹھی ہے، او ٹردا ایں ہا، درخت ایں اوکوں جھکدے ہن، پرندے ایں اوکوں جھکدے ہن، جنگلی جانور ایں اوندے پیریں دا بوسہ گھندے ہن، اوندے کردار دی گفتگو اے ہئی، اوندا گفتار اے ہا، اوندا کردار اے ہا۔ اے پادری ݙیکھ کے آہدے، جیندے ݙر کولوں درک ڳئیں، اوہو تاں محمد ابن عبداللہ۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جݙاں آکھیس، ہیں، اوہو محمد ہا؟ واہ، بے شک۔ اوہو ہا جیڑھا اݨ ݙٹھا اللہ ودا منویندے، اوہو ہا جیڑھا بتیں دی پوجا توں ودا رکیندے۔ اے پادری آہدے، ہا، من نہ من، میݙا علم پیا آہدے، اوہو محمد ہا جیڑھا تیکوں ایں تیݙی منزل تک پڄا ڳئے۔ جیویں سݨیس نا، اوہو محمد ہا، ایویں نال آلی چنڈ اچ جتنی وݙا بت لاتھا، چا کے اوکوں پتھر تے ماریس تے تروڑ چھوڑیس۔ آہدی ہے، جے ایہو محمد ہا تاں اڄ کولوں میݙا دین ای اوہو جیڑھا محمد دا دین۔ واہ، واہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک۔ اے ہن محمد مصطفیٰ۔ سبحان اللہ، بے شک۔ ہݨ تیکوں ذرا ݙساواں، جناب محمد مصطفیٰ جݙاں دنیا تے آئن، جناب محمد مصطفیٰ دی پرورش۔ واہ، واہ، سبحان اللہ، بے شک۔ کہیں دے سپرد کیتی اللہ؟ واہ، سبحان اللہ۔ محمد مصطفیٰ دی پرورش دا ذمہ کہیں گھدے؟ او ہن جناب ابو طالب۔ ماشاءاللہ۔ جینکوں جناب عمران آکھیا ویندے۔ ابو طالب کون ہستی ہے جیڑھا اپݨا تعارف خود پئے کرویندن، زمانے دے پاسے ݙیکھ کے آہدن، میں ہوں ابو طالب، میری پہچان یہی ہے۔ واہ واہ، سبحان اللہ، بے شک۔ جناب ابو طالب اپݨا تعارف خود پئے کرویندن۔ واہ۔ میݙی زبانی نہ، مولوی دی زبانی نہ، کسے ذاکر دی زبانی نہ۔ بے شک۔ ابو طالب دی زبانی تیکوں ݙساواں، جناب ابو طالب نے اپݨا تعارف کیڑھے انداز وچ کرائے؟ زمانے آلیں دے پاسے ݙیکھ کے فرمیندن، میں ہوں ابو طالب، میری پہچان یہی ہے، کہتے ہیں نبوت جسے میری گود میں پلی ہے۔ پلی ہے۔ واہ، واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں ہوں ابو طالب، واہ۔ میری پہچان یہی ہے، کہتے ہیں نبوت جسے میری گود میں پلی ہے۔ پیدا ہوئے گھر میں میرے پیغمبر اکرم، بیٹے کی ولادت میرے کعبہ میں ہوئی ہے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ صلوات پڑھیے محمد و اہل بیت۔ اللہم صل علی محمد۔ بیٹے کی ولادت میرے کعبہ میں ہوئی ہے، بیٹے کی ولادت میرے کعبہ میں ہوئی ہے۔ گھر میں ہے نبوت، میرے گھر میں ہے امامت۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ گھر میں ہے نبوت، میرے گھر میں ہے امامت، جو مالکۂ جنت ہے، بہو مجھ کو ملی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جو مالکۂ جنت ہے، بے شک۔ بہو مجھ کو ملی ہے۔ اور زمانے آلیں دے اکھ اکھ پا کے فرمیندن، کیا ہے میرا ایمان؟ اب پوچھو خدا سے۔ واہ واہ، سبحان اللہ۔ کیا ہے میرا ایمان؟ اب پوچھو خدا سے۔ بچپن میں نبوت میرے سینے پہ پلی ہے۔ سبحان اللہ۔ بچپن میں نبوت میرے سینے پہ پلی ہے۔ وت ابو طالب فرمیندن، جو ہم بھی نہ ہوتے تو یہ کعبہ بھی نہ ہوتا۔ واہ واہ، سبحان اللہ۔ جو ہم بھی نہ ہوتے تو یہ کعبہ بھی نہ ہوتا۔ کعبہ کی یہ بنیاد میرے جد نے رکھی ہے۔ رکھی ہے۔